ለሳለው ስመለስ የኛውን ኪታብ አኸራ ላይ ችግሩን ይገባበታል ማን አላህ ይጠብቀንና ምን ስላለ አላህ በሌላ አንቀጽም ወመን አዕረض عن ذكري فإن له معيشة ضنكا ከኛ ትውስታ እኔን ከመውሳት እኔ ሐቅ ላይ ከመንገድ እኔን ሐቅ መንገድ ፈልጎ ከመጓዝ ذكري ማለት ዝጋር ሱብሃንአላህ አልহামዱሊላህ ወላ ኢላሃ ኢላላህ ወላሁ አክበር የሚባለው ብቻ አይደለም ذكر በላጭ ነው ትልቁ ذكرም ነው ወላኪን أعرض عن ذكري كالله تأذاتوج كالله كالكلاوج قرآن أنقذ الله يوطاچو يدنقاچو شرائعوج لي أشافرين يالنا إعراب الجناور جربا سوتو تيهده لسو نادرقالن فإن له حتى موچن يوچو كينالو سنتمنالو أبداً دسن يهون ينورو أبداً كفيت ينسي 32 ترسيا يام دس ያሉ ይችላል ولكن معيشة ضنكا ነው حتى በዱንያ ላይ እንደ ተጨነቀ ነው ሰላም አያገኝም فإن له معيشة ضنكا እንዳለው ونحشره يوم القيامة أعمى ተመልከቱ እንዴት እንዳመሳሰለው አንደኛ አጣብቅኝ ነው ባንካ ምትኑ በዱንያ ላይ ከሆነ እንደ ተጨነቀ የሚኖርና ምንም ሰላም ማያገኝ ልቡ ሰላም ደስታ ማያገኝ እንደማስያሲስ ሌላኛው ደግሞ ቀብር ላይ የቀብር አጣብቅኝ ነው የሚኖረው ومن أعرض عن ذكري أي في الدنيا فإن له معيشة ضنكا في القبر هذا البرزخ ونحشره يوم القيامة أعمى صوصت ما قد أرى لزيك فلكم يوم القيامة عين بس الأورى درنقسك سوالا مكنياته لهم تكالك يعني الجزاء من جنس العمل أنت دنيا لا حق لا لمن ملكت عين سلتاورة نجدك مو الله تككل إنه عينن أول يدرك الله إنه في اللي فيها أول يدرك الله ለዚያም ነው በዱንያ ላይ ስራጣል ሙህዲን ስራጣል ሙስተቂም ስንል ቀናቻው መንገድ አላህ ምራን ስንል አኺራ ላይ በዱንያ ላይ ስራጣል ሙስተቂም ቀናቻው መንገድ ላይ ተመርቶ የሄደ ሰው የነገ የውመል ቂያማ በጀሃነም ጀርባ ላይ የሚዘረጋውን ሲራጥ ያልፈዋል በዱንያ ላይ ሲራጥ ላይ የጸና የአኺራውን ሲራጥ ያልፈዋል በዱንያ ሲራጥ ላይ ሙመይዕና ሙተላዒብና ሙለጅልጅኑን የሚያሙለጨልጭና ሙተላዒብ مذبذب هنا سو نجا يوم القيامة ينزل جهنم من تقوش يمتلفو يورو تعالى معرض لزيامنو ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا بقى بروس سميت عندك كسكولاتشو ونحشره يوم القيامة أعمى يوم القيامة أورا درجان كسكسوالا بدنيا لي حق لا لمن ملكت عين مثل نبرة دنيا لي وستاوي لب نبر أول ينبروا إنها لا تعمل أبصار ولكن تعمل قلوب التي في صدور دارو ويمدقون ولهم أعين لا يبصرون بها دارو عين الله شو ما يملك كتبة دارو يوم القيامة دقوا إهن في اللي في تيالون عين ينتقلوا لك قدم نتكسكت اهدينا الصراط المستقيم كانت شاو من قد مران بنا لمن لنا الصراط المستقيم لا يسأل الناس بدنيا لي يوم القيامة صراط يالفوا الزنيو صراط شجر على بالدنيا لي يعني نيو صراط يالفهم صراط الحسيين معنوي الزجاري جنانيو لا شوال ماتو سبب ميبالو ما طيب وكذب فسنيسره للعسرى لا تبقينا لشجر نقرر لتنا على الله اسكزم بارا فالهداية لها سبب وضلال له سبب ممرات كناچا منقد الله زم بلو ابو انت فلان انت كناچا نميغبا يا فلان انت جهنم مغوانا ميغبا አይደለም ያደረገው لا ይሄ አይደለም انما መመራትም ሰበብ አለው ቅድም የተጠቀሰች አንቀጾች እንዳለ ኒዳኡን ጥሪውን ሲሰማ ለበይክ መርሐባ ብሎ ለዛ ጥሪ የቆመን አላህ ቀናቻው መንገድ ይወፍቀዋል ጥሪውን ሰምቶ ግን ባላየ እጥፍ ብሎ ይሄደን አልታየንም ነሱላህ ፈነሲየሁ አላህን ረሱት የአላህን ትእዛዝ ባላይ ያለፉት አላህም የውመል ቂያማ ይረሳቸዋል ነሱላህ ፈነሲየሁ طيب فالهدايه لها سبب والضلال لها سبب من قبل العبد نتاده كباريا بكل مكنيات አለው መመራትም መጥመም فهذا يجب التنبيه له اي التنبه له ልትነቃው ይገባል ዝነጥብ ላይ አላህ የፈለገውን ይመራል በቃ አላህ መመራትን ከሻለኝ አላህ ይመራኛል መጥመም አላህ ከሻለኝ ማን ይመራኛል የሚልን መውቂፍ ይዞ መራመድ አይቻልም በቀደር ላይ መላከክ አይቻልም لأن هناك هي مثال يتكسلاችሁ
ምንም ባርጋችሁ አስተውሉት ከዛም በኋላ ተግብሩት من يقول إن كان قدر لي الهداية فسأهتدي له ممرات الله وصنوا لين كنبرا أمر له وإن قدر لي الضلالة فسأضل متمم تفردوا بين كنبرا ويم تقدروا لي كنبرا أتأمل له هلال هذا كلام باطل إيه باطل يهونا نققرنا ولا ولك يهونا نققرنا واحتجاج بالقدر نميبالي بقدر عند مشركوች عند مرجع متقم نميبالو وينسى يرسل هذا أن فعل السبب من قبله هو መመራትም ሆነ መጥመም ከሱ በኩል ሰው ያደረገ መሆኑን ይዘነጋዋል አለ ከዛም በኋላ طيب لن يحصل على الهدايه بدون سبب ابدا አንድ ሰው ያለ ምንም ምክንያት ሳያደርስ መመራትን አያገኝም አበደን አንተ اذا اردت على ከዛም በኋላ ምሳሌ ተቀሰላችሁ እንግዲህ ያ ማዕሸራ العزابም ሆነ ሙዘውጅም ያዙት ለሁሉም ያገለግላል اذا اردت አንተ ከፈለክ አሁን አለ الاولاد ልጆችን ከፈለክ አለ لابد أن تتزوج ልጅ ከፈለክ ማግባት አለብህ ነገር ግን ያገባ ሁሉ ይወልዳል እሱ ጋር ነው ነገሩ ማለት ነው ያላህ ቀደር ነው የምትለው ዛጋር ነው ማለት አንተ ልጅ ከፈለክ አግባ አለ لابد أن تتزوج وتفعل السبب لا مؤاخذة አገባና ሰውየው ክላስ አበዳይሱ የማይታዩ መጋረጃው ነው የሚኖር ይወልዳሉ ከሌላ ጎረቤት ብትወልድለት እንጂ አይወልዱ وهو الزواج ለመውለድ ሰበብ መድረስ አለበት እሱም ማግባት የሚባለው ነው አለ اما لو بقيت اعزبا ሳታገባ ምንድነው ወንደላጤ ሆነ ብትቀመጥ ولم تتزوج ما تاغبا كونه ويم ያላገባ ከሆንክ فلن ياتيك اولاد ልጅ አታገኝም ከየት ነው የምታመጣው مع انه الله سبحانه ينغر ከምን ጋር አገናኝላችሁ መሰላችሁ قال الله تعالى الله سبحانه وتعالى እንደዚህ ይላል يهب لمن يشاء እንደነ ብራንዞ هو الذي خلقه هو الذي يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء لا عنقص منشاء سورة الشورى ነው عنقص منشاء ነበር هو الذي نوح وهو الذي هو الذي بيشاء ما شاء طيب يهب لمن يشاء إناثا ለፈለገው ሴት ይሰጣል ለፈለገው يهب لمن يشاء إناثا ለፈለገው ሴት ይሰጣል ويهب لمن يشاء الذكور لفلقوا وندي سدال أو يزوجهم ذكرانا وإناثا وي وند الناسيتن أكلاقلو يسدال ويجعل من يشاء أقيما يفلقون مهان يادرقوا لا إن الله على كل شيء قدير الله كل النجار شيء طيب يننكز الله سبحانه وتعالى እሱ ነው ወንድም የሚሰጠው ሴትም የሚሰጠው ከሁለቱም አቀላቅሎ የሚሰጠው መሃን የሚያደርገው ولكن አንተ ሰበቡን ሳታደርስ ታደርገዋለህ አይ እኔ ወንድም ወልደው ብትል ታመጣዋለህ ወይ አይ እኔ ሴትም ወልደው ብትል ታመጣዋለህ አይ እኔ አቀላቅየንም ወልደው ብትል ታመጣዋለህ አይ እኔ መውለድ አልፈልግም ብትል ታደርገዋለህ ሰበቡን ታደርሳለህ ግን አላህ ከፈለገው ደግሞ ይሆናል ስንቶቹ መድኃኒት እየተቀጠቀጠቁ ይመጣል ከመድኃኒት እያመለጠ ማለት ነው ምክንያቱም አላህ ጽፎታል ቀድሮታል አላህ ስለዚህ ሰበቡን ካደረስክ በኋላ ነው ሼኹ እያለ ያለው ልጅ ከፈለክ አግብተህ ነው ስለዚህ ልጅ የፈለገ ሰው ሰበብ ማድረስ አለበት ሰበቡ ምንድነው ማግባት ነው ሰበቡን ካደረሰ በኋላ አላህ ይወፍቃል ከዛም በኋላ لله ما في السماوات وما في الأرض يخلق ما يشاء نعم لله ما في السماوات وما في الأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجه ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما
የሚለው አንቀጽ ኢነ አላህ አላ ኩሊ ሸይኢን ቀዲር طيب እና ሼክ ሳሊህ ፈውዛን ዝጋር ምን አሉ وتفعل السبب هو الزواج أما لو بقيت أعزبا ولم تتزوج فلن يأتيك أولاد وكذلك الرزق رزق من دزاونو أنت لو جلست ولم تعمل شيء በተለይ ይሄን ነገር ለብዙ ሰዎች ጥሩ ትምህርት ነው ብዬ አስባለሁ አሁን እንደው እኔ ከሀገር አልወጣም አልሰራም እህልም አልዘራም ገበሬው ያርሳል ይቆፍራል አይን ያልዘራም አልቆፍርም ምን አደከመኝ እኔ አላህ ያመጣዋል ብትል ታገኘዋለህ እስቲ ደግሞ ሌሎችን ተውና እስቲ አንድ ቤት ተከራይና ከዛም በኋላ የመጀመሪያው ወር ክፈል ከዛም በኋላ አይ አላህ ያመጣዋል ሪዝቁን እኔ ስራ አልሄድም ብለና ተቀመጥ እኔ ስራ አልሄድም ቤት ተቀመጥ ዝም ብለህ በርህን ዘግተህ ማለት ነው ቆልፍና ቁጭ ምንም ሰበብ እንዳታደርስ ታዲያ ግዴታ ስራ መሄድ ብቻ ሳይሆን ወጣ ብለህም ከጓደኛ ጋርም እንደዚህ ብለህም ልታመጣ ትችላለህ ግን ቤት ዘግተህ ቆልፈህ ቁጭ ምንም ሰበብ እንዳታደርስ ተመለከታለህ ከዛም በኋላ ባለቤቱ መጥቶ ቢቆርቁሮ የቤት ኪራይ ሲልህ ከሰማይ ዱብ ይላል ወይስ ከመሬት ይወጣላል ታይዋለህ አታምንም ሰበብ ታደርሳለህ ልክ እንደዚያውም ادخلوا الجنة التي لم نبرة ادخلوا الجنة بما كنتم تعملون من أنقذ الله مسيح بما كنتم تعملون أي بازجر بسببيانا بما أي بسبب ما كنتم تعملون ماله بسبب ما كنتم تعملون أما الجنة لا عندكم بجنة نقاي جبان بسراب النبي صلى الله عليه وسلم عندكم بسراب جنة هاي جبان بلوا أنتم يا رسول الله صلى الله عليه وسلم أو نم رسول إلا يتغمدني الله برحمته نال سلزي سبب ما درسنا سبب أدرسنا من مراتم سبب سنا درسنا متممهم الله سبحانه وتعالى كنا تشام من قد من مرابة سويش من نادر سيادر جننا معهم لو جلست ولم تعمل شيء على واعتمدت على القدر الله زي سيستني البله من مسات سرابي بتكمد لن يأتيك شيء من ما يمتع لهم وإذا قمت وعملت وتسببت وطلبت الرزق يسر الله لك تنسته سراف اللقة دكمه ترارته تقته كزم الله يقرر لأمشاش الله أبيت تكمته جن منهم وفي اللمالة سبب تدرس اللمات بسرعة سبب ستطلعشوا بعزرت قد لمزرعة منهم سبب تدرس اللاتشو ለልጅው መውለድ ከፈለክም ሰበብ ታደርሳለህ ግን የጀነትና የጀሃነም ጊዜ ሰበቡ ምን ነው አላህ ከቀደረ ተባለሳ ታዋጣለች ነገር ግን ወደ ጀነት የሚሄዱ ጉዳይ ላይ አላህ የመራውን ሰው ቀና የፈለገውን ይመራል አላህ ከሻልኝ የሚለው ነገር ምን ነው ወደ ጀነቷ ጉዳይ ላይ ሲመጣ ሰበብ ላይ ተንጠለጠል እንደው ያማት ቀደር ላይ ተንጠለጠል ልጅ ፍለጋው ላይ ርዝቅ ፍለጋው ላይ ምን ነው አልተወከልንም እሳ ቀደር ላይ ተንጠለጠልንም ማለት ነው طيب من علم الطيور والبهائم لا تبقى في أوكارها ومأواها له وفوج لهم سوتشون وفوجهم عشبة وجوا وسط تكمتم